علیکم، کیا حال ہے؟ ٹھیک، امید کریساں کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ دا شکر ہے، میں ٹھیک ہاں، میری امی ٹھیک ہے، میرا چٹو بٹو سب ٹھیک ہے۔ امید کریساں تساں سب ٹھیک ہوسو، تہاݙے گھر والے، تہاݙے ٻال ٻچے، تہاݙا اللہ محلہ سب ٹھیک ٹھاک، فٹ اینڈ فائنل ہوسن۔ اور ہاں، جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا یار، فوراً توں پہلے میرے چینل کوں سبسکرائب وی کر گھنو اور میری ویڈیو کوں لاسٹ تک ݙیکھیا۔ ولا تہاݙے سامݨے حاضر تھی ڳئے تہاݙی اپݨی ٻیلی کڑی۔ کم تاں پورے وی کمرے دے فائنل کر ݙتے ہن، لیکن اوندے باوجود وی میں آہدی ہاں کہ نال نال نا پوچا پاچی کیتی رکھوں تاکہ نا کمرہ گندا نہ تھیوے۔ سو سارے رشتے دار آوندے، سو ہݨ اڄ کل دے موسم انج ہن کہ نہ ٻاہر دا موسم ہے، نہ اندر دا۔ کمرے اچ وی لہاوݨا پوندا، تاں پتہ ہے کمرے دا ماحول تاں سوہݨا جیہا وی آئی پی چمکدا دمکدا ہووے۔ سو تہاݙی ٻیلی کڑی اوں چمک دمک اچ لڳی رہندی ہے۔ اڄ اے ݙیکھو، اے تساں تھاؤ سارا ݙیہدے پئے ہو، سارے اے ساݙے بیڈ شیٹاں، ساݙے پراݨے پردے، اے والے سارے پردے، اے میری اڄ اپݨی اماں اپݨے ہتھاں نال دھو کھڑن کہ اڄ آہدی میݙی ویݨی نہ مروڑ، لیکن ݙکھدی وی ݙاڈھے، ہتھ ݙکھدے کھڑے۔ کیوں نہ یار، مطلب اتنے وزنی وزنی دھوݨے پئے ڳئے، میں کوں دھوتے نے۔ اور میں کہ چلو انہیں کوں صاف ستھرا کر گھنوں۔ ہک دفعہ سینا کپڑا وی مریسوں انہیں کوں۔ ساݙے واسطے دھووݨ اے زیادہ مشکل تھی ویندی ہے۔ تے ایندے اتے چٹیاں دے جیڑھے وال ہن نا، اے زندگی اچ تباہی مچیندن۔ اے وال انہاں دے لہہ ونڄن نا، تیݙے آہدی ٻیٹھی، سمجھ آندی پئی؟ ہائے۔ او ماسک نال نہیں سمجھدا پیا، ݙیکھو، ݙیکھو۔ او ڈھوا سٹے سی۔ جیکڑی بدتمیز آ۔ ݙٹھے وے گائز، انہاں دے تھوڑے تھوڑے جیڑھے وال ہن تاں میں دے اے وی نہ ہوون۔ اے میری چٹائی بالکل سوہݨی جتنی، سوہݨی جتنی صحیح صحیح ہووے پئی۔ او ڈھوا سٹے نے ہݨ۔ جکڑو۔ ݙٹھے وے گائز، جتنی صحیح کرݨ دی کوشش کراں نا، اے جیڑھے بغیرت جا ٻچے ودن نا، اے انہاں دی تباہی مچیندن۔ صاف دا صاف تھی ڳیا کمرہ، ٹھیک ہے۔ میکوں ایندے تے زیادہ سویرے محنت نہ مارݨی پوسی۔ سویرے ݙینہہ کر گھنسوں، ٹھیک ہے۔ اے جے تک میں ایندے کر گھنساں۔ تاں نہ یار گائز، ٻیا کوئی پرابلم نہیں ہوندا۔ پرابلم ایندا اے ہے کہ اتھوں نا انہاں دے وال لڳ ویندے نا، جیڑھی وجہ توں ݙٹھے وے انہاں دے وال اے جیڑھے دھووݨ تے وی ولا ساکوں اریٹیٹ کریندن کافی زیادہ۔ دھووݨ تے وی نا ساکوں کافی اریٹیٹ کریندن گائز۔ امید تاں تہاکوں نال نال کریندی رہساں کہ تہاکوں میری ویڈیوز پسند آیا کریسی، ٹھیک ہے۔ سو نیکسٹ ملساں تہاکوں اچھے پیارے ولاگ دے نال۔ میری ویڈیو کوں لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے، اور ہاں، میرے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کرے۔ سب کوں مولا دی امان، اللہ حافظ۔